هي سنڌ جي آزادي جي اسٽيج آهي، جتي اسان سمجهون ٿا ته سنڌ جا ڏک، سنڌ جا درد، سنڌ جا سور ايترا آهن جو هزار مسئلا آهن. ڪٿي ٺٽي شگر مل جو مسئلو آ، ڪٿي برطرف ملازمن جو مسئلو آ، بيروزگاري مسئلو آ، پاڻي وڏو مسئلو آ، ڌاري آبادگاري وڏو مسئلو آ جيڪو بار سنڌ تي اچي ڪڙڪيو آ جيڪو آ سو جنهن ۾ اسان اقليت ۾ پيا تبديل ٿيون، قبيلائي جهيڙا وڏو مسئلو آهن، سمونڊ جي دولت کنيو ٿا وڃن اهو وڏو مسئلو آ، تيل کي، گئس کي، پيٽرول کي، ڪوئلي کي ائين بي دردي سان لٽن پيا اهو وڏو مسئلو آ. سو انهن سڀني مسئلن جو حل سائين جي ايم سيد جي فڪر سنڌو ديش جي آزادي جي حل ۾ سمايل آهي. سنڌو ديش جي آزادي جي لاء پاڻ کي تيار ڪيو. پنهنجي آزادي جي جنگ کي اڳتي وڌايو. سنڌ جي آزادي جي لاء ڳوٺن، واهڻن، وستين، جهرن، برن، بازارن ۾ ڪاهي پئو. ڇو ته اڄ سنڌ جي ماڻهن جي توجهه جو مرڪز اوهان بڻجي چڪا آهيو. اڄ هر ماڻهو توهان کي وڏي اميد جي نگاهه سان ڏسي پيو ۽ سنڌي قوم جي انهن اميدن تي پوري لهڻ جي لاء اوهين ڪوششون ڪيو. آخر ۾ آئون. تاريخ ۾ ڪڏهن به ڏاڍ، جبر، دٻدٻي وسيلي نه امن قائم ٿي سگهيو آهي، نه ئي وري انسانيت جي ترقي ۽ ڀلائي ٿي سگهي آهي. سڪندر اعظم دنيا کي فتح ڪري امن، اتحاد قائم نه رکي سگهيو، اهڙيء ريت اشوڪ اعظم، اڪبر اعظم، چندر گپت موريا جي شهنشاهيت به گهڻي وقت تائين پائيدار امن ۽ اتحاد برقرار رکي نه سگهي. دنيا ۾ اتحاد، امن، ترقي ۽ خوشحالي جو واحد رستو ۽ وسيلو آزادي ۽ عشق آهي، جنهن ۾ رضاڪارانه جذبي تحت باهمي احترام، جيئو ۽ جيئڻ ڏيو جي اصولن تي عمل ڪري سڄي سنڌ مان فساد، قتل و غارت، ظلم، ناانصافي، جهالت، انتهاپسندي جو خاتمو ڪري سگهجي ٿو. اهو ئي سبب آهي جو رهبر سنڌ سائين جي ايم سيد اتحاد انساني، امن عالم، ترقي بني آدم وارو پيغام سنڌ جو فڪر ۽ فلسفو پيش ڪري اهو واضح ڪري ڇڏيو ته عالم امن جو راز سنڌو ديش جي قيام ڪرڻ ۾ ئي سمايل آهي، تنهن ڪري اسان واضح ڪريون ٿا ته بنياد پرستي، انتها پسندي خلاف هلندڙ جنگ ۾ سيڪيولر قوتن جي فتح به سنڌ جي آزادي سان ڳنڍيل آهي، ڇاڪاڻ ته سنڌ هميشه امن، محبت جي ڌرتي رهي آهي، سنڌين سدائين. عالمي امن جو احترام برقرار پئي رکيو آهي. تاريخ ۾ جڏهن به سنڌ تي سنڌين جون آزاد حڪومتون قائم رهيون آهن ته انهن انسان دشمن تباهه ڪن هٿيار ٺاهڻ بجاء اعليٰ تهذيبن کي پئي جنم ڏنو آهي. جڏهن ته پاڪستان جو بنياد ئي مذهب جي غلط تشريح تي رکيل آهي، تنهن ڪري هتي مذهبي انتها پسندي جو پيدا ٿيڻ اڻ ٽر آهي. ان مذهبي انتها پسندي ڏکڻ ايشيا سميت سڄي دنيا ۾ بدامني، تشدد جي لهر پيدا ڪري ڇڏي آهي. آئون هن موقعي تي دهشتگردي جي لپيٽ ۾ آيل عالمي قوتن تي واضح ڪرڻ گهران ٿو ته جيستائين سنڌو ديش الڳ هڪ ملڪ آزاد ملڪ جي حيثيت حاصل نه ٿو ڪري، تيستائين پاڪستان جي دهشتگردي، انتها پسندي واري لهر نه رڳو سنڌ پر هن خطي ۽ سموري دنيا کي پنهنجي لپيٽ ۾ آڻي ڇڏيندي. ان ڪري جو پاڪستان جو وجود ئي عالم انسانيت لاء خطري جو سبب بڻجي چڪو آهي. پيارا ڀائرو! توهان کي چڱيء ريت معلوم آهي ته 7 نومبر 2009 جي تاريخي ۽ يادگار ڏينهن تي سنڌ جي تخت گاهه ڪراچي ۾ گڏ ٿيل لکين سنڌي ماڻهن جي عظيم الشان ۽ سنڌ جي آزادي جي لاء تاريخي ريفرينڊم جي حيثيت رکندڙ جلسي ۾ اسان آمريڪا، برطانيا، يورپي يونين، ٻين عالمي قوتن، ادارن، انساني حقن جي تنظيمن سميت سڄي دنيا جي باضمير انسانن کي اپيل ڪئي ته اهي سنڌي قوم جي ان تاريخي ريفرنڊم جي اهميت کي نظر ۾ رکندي پاڪستان جي مالي، اخلاقي، فوجي امداد بند ڪري مظلوم قومن سنڌين ۽ بلوچن کي آزادي ڏيارڻ ۾ پنهنجو ڀرپور ڪردار ادا ڪن. ان تاريخي موقعي تي اسان هڪ دفعو ساڳين مطالبن کي ورجائيندي عالمي قوتن جي آڏو سنڌ جي قومي نمائندگي ڪندي عالمي امن، اتحاد، ترقي جي فائدي ۾ ساڳا رايا ۽ مشورا اڳيان رکون ٿا. پهريون، مذهب جي بنياد تي قومن جو تصور غير منطقي آهي، ان ڪري اقوام متحده جي مڃيل اصولن تحت قوم جي تصور کي مڃيندي سنڌين کي جدا قوم سمجهي پاڪستان کي ٽوڙي آزاد سنڌو ديش ۽ آزاد بلوچستان جو قيام عمل ۾ آندو وڃي. ٻيو اقوام متحده جي نئين سر جوڙجڪ ڪري ان بي اختيار ٿيل اداري کي فعال بڻايو وڃي. ٽيون دنيا اندر پيدا ٿيل جهڳڙا، مسئلا، باهمي رواداري، گڏيل سمجهوتي جي بنياد تي حل ڪيا وڃن. چوٿون، هر مسئلي جو حل تشدد ۽ طاقت جي استعمال بجاء عدم تشدد، عشق ۽ محبت کي راهه عمل بنايو وڃي. پنجون، سڄي دنيا ۾ سيڪيولر رويو ۽ سوچ اختيار ڪندي ڪنهن تي به پنهنجو مذهب يا نظريو مڙهڻ کان پاسو ڪيو وڃي. شئون تيزيء سان تبديل ٿيندڙ اڄوڪي عالمي، علائقائي ۽ ملڪي صورتحال جي پيش منظر ٿيندڙ جاگرافيائي اقتصادي تبديلين جي نتيجي ۾ خاص طور تي برصغير پاڪ و هند ۽ ڏکڻ ايشيا جي نئين سر جوڙجڪ ۾ سنڌ وطن ۽ سنڌي قوم جي مستقل، دائمي، تاريخي، قومي ۽ وطني مفادن جو احترام ڪندي سنڌ کي ارڙهن سؤ ٽيتاليهن کان اڳ واري آزاد ۽ رياست ۽ ملڪي حيثيت ۾ بحال ڪيو وڃي. اهي چند گذارشون آئون سيد جي سپاهين جي آڏو رکيون آهن. ۽ اسان دنيا کي ٻڌايون ٿا ته جيڪڏهن پوري دنيا جي اندر امن ڪرڻ چاهيو ٿا ته پوء توهان کي سنڌو ديش جي آزادي جي تحريڪ جي حمايت ڪرڻي پوندي. ۽ آخر ۾ آئون ائين ئي چوندس ته سيد سنڌ ۾ ٻيا به گهڻا پر واهه سيد سنوارو آ. مهرباني.